السلام علیکم، میں آں جمالی تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ساݙا تھل۔ امید کرنا کہ سارے خیر خیریت نال ہوسن۔ دوستو، کیا حال ہے؟ ہک دوست دی آئی ہے کال، اوں میکوں آکھیا کہ یار، جیڑھی تیں پہلی پہلی ویڈیو بݨائی ہے تے تیں محنت کیتی ہے تے پیاز لائے ہن، وصل لائے ہن، او تاں ساکوں ݙکھاویں، تھئے وی ہن یا کوئے نہ۔ تے میں آکھیا چلو ہݨ جمعہ ہے، اڄ تہاکوں ڄل کے ݙکھینے ہیں، اوکوں وی ݙکھینے ہیں کہ تھئن یا کوئی نہیں تھئے۔ اوندے توں پہلے جے تساں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں اوکوں ضرور کر گھنسو تے بیل آئیکن دے بٹن کوں وی دبا ݙیسو۔ جی، اے او وصل ہن جیڑھے رہائے ہاسے۔ اے صرف چوکی انہاں کوں نہیں سݙے سنگے، گوݙی جیکوں آہدن۔ اے تھوڑے جیہے چھوٹے رہ ڳئے ہن۔ خیر، اے وی تھیندے آن، انہاں کوں کل گوݙی ݙتی ہے، پاݨی لائے۔ انہاں کوں اصل پاݨی تے کھاد بندہ ݙیندا رہے تاں ول تھی ویندن۔ لیکن اے ہن جیڑھے، اے ماشاءاللہ کوئی ٹھیک تھی ہن۔ اے اتھاں ٻہہ کے محنت کیتی ہاسے تے اے ہݨ ماشاءاللہ تھئے کھڑن ٹھیسر والے۔ پٹیندے نہیں سے جو حالی کچے ہن، تھیندے آنن۔ اے بھائی ہک میکوں کال کیتی ہے کل، اوں آکھیا یار توں جیڑھی محنت کیتی ہے ساکوں محنت ݙکھا تاں سہی، کیجھی تھئی کھڑی ہے۔ میں کہا چلو تہاکوں ݙکھینے ہیں، تے اندر وی گھر ہک تھوڑی جہی جاہ تے لائے ہن، او وی تہاکوں میں ݙکھینا، لیکن او انہاں کول وی اچھے تھئے کھڑن۔ تاں پاݨی پراپر لڳدا رہ ڳئے۔ پاݨی تے کھاد انہاں کوں ملدی رہے تے گوݙی تھیندی رہے تے ول اے تیار صحیح تھی آنن۔ انہاں پیازاں دے نال نا اتھاں ہک پنیری لائی ہئی مرچاں دی، تے ماشاءاللہ ہݨ مرچاں وی لڳیاں کھڑیاں۔ اے کنیر دا ٻوٹا تھیا کھڑے، اتھاں وی مرچاں لڳیاں کھڑیاں۔ مرچیں کافی زیادہ لڳ ڳیاں ہن، کل پٹ ڳیاں ڈھیسر والیاں۔ اے ݙیکھو۔ اے پودینہ تھیا کھڑے گھر واسطے کافی سارا۔ ایں پاسے وی پیاز لائے ہن، اتھاں وی تھئے کھڑن۔ تے اے تہاکوں ہک انجیر دا ٻوٹا ݙکھایا ہاسے، ماشاءاللہ اے ہݨ کجھ وݙا تھیا کھڑے۔ اے پھل وی نال نال چیندا ہے۔ تے ہݨ اپݨی اے گروتھ صحیح کریندا آندا ہے، ہݨ ودھدا آندا ہے صحیح طرح۔ اتھاں ہک ٻیا ہک ٻوٹا لایا ہاسے گھن کے، ایکوں انہاں دا ناں ساکوں ݙسیندا شمع۔ اے جو دھپ پوندی آندی ہے، اے پتے ایویں کٹھے تھی آندن۔ تے ہݨ اتھاں چھاں ہے تے پتے ایویں کھلے کھڑے ہوسن۔ ایکوں جوں دھپ لڳدی آسی، اے پتے ایندے کار ایویں بند تھیندے آسن۔ ایندے والا پھل لڳدن بڑے پیارے، لیکن تھوڑا جیہا حالی اے پاݨی نہیں مل سڳیا، ایکوں دھپ تے کھڑا ہئی، ایں واسطے ایندی ذرا ایندی وی گروتھ صحیح نہیں تھی سڳی۔ بھئی، ہک اے چھوٹی جہی گھر دے وچ کیاری بݨائی ہامی، ایندے وچ ڈھیر ساریاں چیزاں ہن۔ ہک تاں نم رادھی کھڑی ہے، ہک اے پودا ہے، ہے تاں گاب دی شکل دا تے لیکن گاب ہے نہ، لیکن اوں میکوں آکھیا گاب ہے۔ ایندے تے پھل تھیندے پئن، لیکن او امب دی طرح دا پودا ہوندے۔ ماشاءاللہ ایندے وصل ٹھیک تھئے پئن، لیکن ایندی وی گوݙی تھیوݨ والی ہے۔ اے موتی دا، اے امرود ہے، امرود وی ٹر پئے۔ اے چائنا دا نیبو ہے، اے وی ہݨ لایا ہئی۔ ٹھیک ہے، اے کنوار گندل جیکوں آہدن، ایلوویرا، اے وی موتی ہے۔ تے اے ہک اوریجنل قندھاری انار ہے۔ اے ماشاءاللہ ہݨ اے پھل چاتی کھڑے صحیح طرح۔ ہک کیاری دے وچ وی ڈھیر ساریاں چیزاں تھی ڳئن۔ صرف کیا ہے کہ انہاں دی گوݙی کرݨی پوندی ہے، لیکن ایندے وچ ہک جیڑھی سپیشل چیز ہے تہاکوں ݙکھینا، او کیا ہے؟ او چھوٹی الائچی ہے۔ اے چھوٹی الائچی دا ٻوٹا ہک تاں اے اتھاں وݙا کھڑے تھیا، ایندے توں ولا ہک قلم کر کے اتھاں چھوٹا رہایا ہئی۔ اے وی ہݨ تقریباً تھیندا آندا ہے۔ ایندے تے ہک میرے کول غلطی تھئی ہے لاچی دے اتے، میں ایکوں پاݨی لینا تے اے پھل چائی کھڑی ہے ڈھیسر تے۔ ݙٹھے وے نا، اے پھل جیڑھے نا پاݨی دے اتے مارݨ نال پھل کر ڳئے ہن۔ او ول میں ہک نرسری والے کول ڳیا، اوندے نال مشورہ کیتے، اوں آکھے ایندے تے پاݨی نہیں مارݨا۔ اے ݙٹھے وے ہݨ تھیندی آندی ہے چھوٹی الائچی۔ اے پھل خشک تھیسی تے ایندے تے او چھوٹیاں الائچیاں لڳ ویسن۔ اے ٻہوں محنت دے نال ایں پودے کوں کامیاب کیتے سے۔ جی دوستو، اے مختصر جئی ہک ویڈیو بݨاوݨی ہے صرف اوں بھائی دی کال کیتے۔ تے او آہدا یار توں ݙکھا کہ بھئی توں جیڑھی محنت کیتی ہے، اوندا کیا صلہ ہے۔ تے ایندے نال ہی ہݨ اساں اپݨی ویڈیو دا اینڈ کرینے ہیں۔ تے امید کرینے تہاکوں اڄ دی ویڈیو ساری پسند آئی ہوسی۔ پسند آئی تے ضرور لائک تے شیئر کریسو۔ باقی جی جیوندیاں دے میلے، انشاءاللہ وت نویں ویڈیو دے نال۔